السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على أشرف رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. ഏറ്റവും ആദരണീയരായ മജ്ലിസുൽ ഹസനയിലെ സ്വാദാക്കളെ, ഇന്ന് നമുക്ക് ഏതാനും തസ്ബീഹും തഹ്ലീലും സ്വലാത്തും ചൊല്ലി അള്ളാഹുവിനോട് ദുആ ചെയ്യാം. അള്ളാഹു തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. ജദ്ദിദു ഈമാനക്കും വനുബ്ബിറു ഖുലൂബക്കും വസയ്യിനു അൽസിനതക്കും ബിഖൗലി لا إله إلا الله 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 سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله عدد خلقه سبحان الله رضا نفسه سبحان الله زنة عرشه سبحان الله مداد كلماته سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله يا حي يا قيوم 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 يا لطيف يا الله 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 يا حنان يا منان ثبتنا على الإسلام يا حنان يا منان ثبتنا على الإيمان يا حنان يا منان ثبتنا على الإسلام يا حنان يا منان ثبتنا على الإيمان يا حنان يا منان ثبتنا على الإسلام يا حنان يا منان ثبتنا على الإيمان يا حنان يا منان ثبتنا على الإسلام يا حنان يا منان ثبتنا على الإيمان يا حنان يا منان
ثبتنا على الإسلام يا حنان يا منان ثبتنا على الإيمان. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل البيت سلم. اللهم صل على سيدنا محمد وعلى كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد والآل والأتباع سلم. اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله صلاة ترضيك وترضي وترضى بها يا رحم الراحمين. يا سيدا يا الله ملك الجبار يا الله غفار يا غفر يا غفور يا الله ഞങ്ങൾ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ആഖിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാ. ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാ. മുസ്ലിമായി ജീവിച്ച് ഈമാനോടുകൂടെ മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ ഗുരുവര്യന്മാർ ഉറ്റവരുടെ വരുന്ന ഖബറിലാണ്. അവർക്ക് നീ മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാ. മർഹമത്ത് നൽകണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെയും ഹബീബായ തങ്ങളോടുകൂടെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. നിന്റെ പരിശുദ്ധമായ ലിഖാവ് ഞങ്ങൾക്ക് കാണിക്കണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളെ സ്വർഗത്തിൽ വെച്ച് ഞങ്ങൾക്ക് സദാ ദർശിക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. അവിടുത്തെ ഹൗദുൽ കൗസർ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. അവിടുത്തെ ഷഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ കിതാബ് വലങ്കയിൽ തെരീപ്പിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ നന്മ മീസാൻ എന്ന തുലാസിൽ തൂക്കുന്ന സമയത്ത് നന്മകൾക്ക് നീ മുൻതൂക്കം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ. ദീനീ ബോധമുള്ള മക്കളാക്കണേ അല്ലാ. ഉഖർവിയായ വാലിമീങ്ങളാക്കണേ അല്ലാ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഞങ്ങളെ ഫളീഹത്തിലാക്കരുത് അല്ലാ. ഞങ്ങളിൽ രോഗമുള്ളവരുടെ നീ ശിഫയാക്കണേ അല്ലാ. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. പകർച്ചവ്യാധികളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. ജീവിക്കും കാലത്തോളം ഇജ്ജത്തിലായി ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا ارحمهم كما ربونا صغارا. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.